جنکاں کہ آہگ لوٹاں۔ آ زمانگ ءَ کہ میڈم ءِ طاہرہ ءِ جد و جہد ءَ بعد وترا منائینتگیں۔ مرچی آسودگی ہم استیں، مرچی مات و پت آ وڑا سپورٹ ہم کناں، بلے اے حوالہ بازیں جاگہ انگا اڑ و جنجال استاں، تو آہاں چی سر و سوج کنے؟ منی خیال ءَ میڈم ءَ یا میڈم ءِ ہما ہمسریں زمانگ ءَ کہ دگہ مئے شیرزال بوتگ، ما ایشانا تہنا زالبول نہ گوشیں، ایشانا ما شیرزال گوشیں کہ ایشاں چاگرد ءِ تہا ہما رواج و روایت کہ بوتگاں کوہن و قدیمی، آیانا پروشتا، ونتا اور پدا وترا منائینتا، پیش داشتا کہ دود و ربیدگ ءَ را پہ شیرزالانی وانگ ءَ ہچ نقصے نہ ملی، نہ رسی آرا۔ او چوناہا مروچی اے گپ ءَ مات و پت باور بکناں کہ مروچیگیں دور ءَ کہ مئے ہمینچو کہ شیرزال استاں، آ ہر پڑ ءَ وتی کرد ءَ پیلو کت کناں۔ مروچی دور ءَ اسسٹنٹ کمشنر بھی استاں۔ مروچی مئے کش ءَ کہ مئے گہار نشتہ، آ ججی ءِ حیثیت ءَ اور وکیلی ءِ حیثیت ءَ ہم بوتا اور ہنو ہم یک نبشتہ کارے و یک زانتکارے۔ تو پیشا مئے زمانگ ءَ ہمے بوتا کہ یعنی چک ءَ ہمے گوشتا کہ زالبول تہنا زانے یک ٹیچرے بوت کن۔ جی ہاں۔ زیادہ زیادہ پدا ڈاکٹرے۔ ڈاکٹر، یس۔ بلے مروچی آ اے ثابت بوتا کہ آ سائنسدان ہم بوت کن، آ مروچی مقصد ایش انت کہ ڈپٹی کمشنر ہم بوت کن، اے سی ہم بوت کن، یعنی کجام پڑا کہ مردینے کار کرت کن، بامردے کار کن، اودا شیرزال کار کرت کن۔ نوں مئے وت ءَ ما، مثال، ما وتی جنکوان ہچ پرک و ترک نہ کنگاں کہ تو جنکے ئے یا اے بچے۔ ما و ہمے سرپد باں کہ آ دوئیں چکاں۔ بعض وقتا ہمے جنکو ءِ ٹیلنٹ چہ بچکاں ہم دیما بی۔ مئے چکاں اودا اسکول و کالجانی تہا آ باقاعدہ وتی کردار ادا کنگاں، اسٹیج ءَ ہم رواں اور ہر چیز کہ آئینی دستا بوت کاں انت، ٹیلنٹ ہست، ما آئی ءَ دارگا نیں۔ باز جوان۔ شرپ داراں، گپ و مجلس دیما روگاں۔ طاہرہ، تو ہما مات و پتاں یا ہما جنکاں تو وتی ہما یک مزن دراجیں سفرے گوازینتا و ماشاءاللہ ترا منارینتا، تو آہاں چے نصیحت کنے یا چے دستبندی کنے کہ آ جنکانی ایجوکیشن دیما آہگ ءِ بابتا؟ جی۔ ما نصیحت تو نہ کناں، ما ایشانی ہما دستبندی کناں کہ نوں جنکانی تہا شعور آتکگاں، بلکہ ماس پسانی تہا شعور آتکگاں، خاص کر ماسانی کہ جنک وانندہ بہ باں اور تعلیم انچو بہ بی کہ ایشی زند ءَ کارے کائے، اے نہیں کہ میٹرک کرتا گسا منند کہ تو لکھگ پڑھگ زانے، اے لکھگ پڑھگ نہیں۔ اصل ایش کہ ہرچ فیلڈ ءَ آ کہ بگنداں کہ جنک لوٹی کہ ما سائنس ءَ پڑھاں، من سائنسدان جوڑ بیگے، بگوشے کہ ہاں تو بوت کن، اے وڑے مسئلہ ہی نہیں تئی واسطے۔ پائلٹ جوڑ کنگ، ہاں، برو اے فیلڈ ءَ۔ تو یلہ ئے بدے، تو ایشاں اجازت بدے، پدا بچارے چے چے کار کناں، چے چے نہ کناں، اور چے بی نام تئی رژن بی کہ فلانی جنکیں، فلانی ایشاں ماس پس بوتگا اور انکا ایشاں تعلیم داتا، اے چیز ہے۔ اور ما ہم چے کاں کہ ہر کا منا گوشی سلام ہے تئی ماس پسا، اے ترا چون کرتا، اور حقیقت ہے اے رو۔ اور پدا کہ تو شمے زاگ دیما، نوں منی زاگ انچو باش ما، ایشاں چے گوشاں، کس کے بچے ہو؟ جج کے۔ ممی، وہ نا، پولیس والے ہم کو سلوٹ کرتے ہیں۔ بیٹا، ہاں، اعزاز ہے۔ میچورٹی گوما بوتگاں، گن مین بوتے ایشاں، اور ما ایشاں انچو داشتا کہ ما فرق نہ کرتا، ایک پولیس سپاہی ہیں یا ما جج ہوں۔ انچو کہ ما ہر کجا کہ ٹرانسفر بوتوں، مخلوق گریگا بوتا کہ میڈم تو روگا ہے، منا تو چون داشتگا چے۔ تو اے یک چیزے کہ ما وتی تہا بیاراں، خاص کر جنک۔ بلے ما گوشاں بے علمی، عطا شاد ءِ شعر ترا یاد بوگے نہ بوگے؟ ہاں، اے باز خوبصورت شعر ہے کہ جس چے بھرپور۔ برف۔ بیال بوتا۔ بیال بوتا، جکم دماغ شت۔ ہاں۔ جی شرپ داراں، شمئے لک منت، ظہور زیبی، تئی باز باز مہربانی۔ میڈم، تئی لک منت کہ تو باز مہربانی کہ شما مارا لوٹائینتا، موقع داتا۔ شرپ داراں، رنگ بولان ءِ خوبصورتیں مراگش ہمدا آسر بوگا انت، تو اے مجلس ءِ مقصد ہمش انت کہ بلوچستان ءِ حق، زبان و کلچر، آئی ءِ براہندگ ءَ دیما بکن۔ شرپ داراں، گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں دیوان ءِ سوجکار و کمکار کلیم اللہ بلوچ، انجینئر محمد قاسم، منظور بلوچ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔